دہشت گردی ءِ خلاف، ٹرالر مافیا ءِ گنڈا گردی ءِ خلاف۔ ما واجہ حسین صاحب ءَ گزارش کناں، آ شمے گوما گفتگو کاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بیا او مرید، بیا او مرید، بیا او مرید دیوانگے، بیا کہ دیوانے کنوں مولانا گوں مستانگے۔ تو ہانی عشقا زرے من پہ وطن دیوانگوں، تو ہانی اش توشتے میر چاکرے ماڑیا، من ہانی ملکا ندوں جورے بداں دلمانگے، من ہانی ملکا ندوں جورے بداں دلمانگے۔ مروچیگی بلوچستان ءِ تاریخ ءِ، بلوچ راج دفتر ءِ موٹر سائیکل ءِ مستریں ریلی ءَ شریک بوؤکیں منی گران مذہبیں کماش ءُ پرجوشیں ورنا، من شمارا سلام کناں، سلام کناں۔ شمارا سلام کناں، شما ثابت کتگ کہ بلوچستان مئیگیں، کسی پتے نے، کسی پتے نے۔ شما اے ثابت کتگ اے زر مئیگیں، کسی پتے نے، کسی پتے نے۔ با یک روچے پیلے، پیلے، ہاتھی، ہاتھی پیل بلوچی ءَ گوشنتی، جنگل ءَ تچگایا، ڈنا درآیگا۔ گڑا مرگ اتکا، گوشی، پیل تو چیا تچگے؟ گوشی، شیر ءَ فیصلہ ءَ کتا من کہ زرافہ ءَ کشاں۔ گوشی، تو وا زرافہ ئے نئے، تو پیلی ئے طاقتوریں۔ گوشی، بلے آئی ہر آئی کار داتا، ہر نیزاں زرافہ چیئے، پیل چیئے۔ تو اے ملکا اختیار ہراں داتگے، ہراں، ایم ایس اے شکلا یا دومی شکلا، اے ہراں داتگے اختیار کہ آودا کراچیا، کراچیا دوساں، ٹرالر مافیا دوساں کہ مئے دریا تاراج کنگایا، آ دوساں احتجاج کتا، آیانی گپ زرتگے، بلے مرچی ادا شوکار احتجاج ہے، شوکار احتجاج ہے۔ اے ڈاکوانی احتجاج نہیں، اے شوکارانی احتجاج ہیں۔ اور آ مردماں، آ منافقاں من گوشاں، ما تیوگیں بلوچستان ءِ و خاص کر گوادر ضلع ءِ سیاسی کارکناں گوشگ لوٹاں، اے زر شمئے براتیں، اے بلوچستان شمئے وطنیں، ایشیانی دلالیں سیاسی لیڈرانی پشتا مہ بیتاں۔ وطن پروشانی پشتا مہ بیتاں، قوم پروشانی پشتا مہ بیتاں۔ ما حق دو تحریک گوشی لاپتہ مردماں بازیاب بکئیں، کجام قانون ءَ چہ تو مئے بچ گار کتگ؟ اے تحریک، حق دو تحریک کہ مولانا ہدایت الرحمان ءِ سربراہی ءَ شروع بیتا، اے ہما ظلم ءِ پیداواریں، ہما جبر ءِ پیداواریں، ہما ارسانی پیداواریں کہ مئے مات ءُ گوارانی چماں چہ پریس کلبانی دیما کتگ وتی بچانی واسطہ۔ ہما پتانی ارسانی پیداواریں کہ آئی بچ گاراں، آ بچ مارا لوٹاں۔ حق دو تحریک آ ڈولا نہ کن۔ یک مردے ہستا مارا شگان جنا اسٹیبلشمنٹ۔ اڑے نالائک وتی لیڈرا بگو۔ اختر مینگل ءَ نگوشتہ لاپتہ افراد کو بازیاب کرو، گوشتگی نگوشتگی؟ بلے شتا لاپتہ کنوکانی بوس جنرل باجوہ ءَ را ووٹ داتگی، 3 سال مزید ترا ما ووٹ دیں تو بنند۔ اے لاپتہ مردمانی سودا ایں، اے سودا ءَ ما نہ منیں۔ اے بلوچستان ءِ تاریخ ءِ یک انچیں کلنکے، ہچ غیرت داریں بلوچ چہ بیال نہ کنت۔ بس اے، بس اے نی۔ ادا تو گندگے اے ریلیا، تو آ ریلی ہوتی، تو نی ہارے برتگیں مردے، ہارے مرتگیں مردے، تو پہ مفتا ادا گردے، تو مفتا مخلوق توکا گردے۔ نی مخلوق، نی مخلوق آ سور ءُ کٹ ءِ توکا فرق زان، نی مخلوق زہر ءُ بینگ ءِ توکا بھی فرق زان۔ نی مخلوق زان کہ منی رہنمائی ءَ مولانا ہدایت الرحمان کت کاں ءُ حق دو تحریک کت کاں، حق دو تحریک ءِ کارکن کت کاں۔ پرچا آیان حیا ءِ جھنڈا گون ایں۔ اور افسوسی گپے، شرمی گپے، بلوچستان ءِ ریکوڈک پلگ بیگی، بلوچستان ءِ سور پلگ بیگا، بلوچستان ءِ زر پلگ بیگی، بلوچستان ءِ مڈی دزی بیگا۔ مرد نشتہ من 200 سولر بدے، لعنت شمئے سیاست ءَ۔ اے 60 ارب ڈالر اتکا، اے سی پیک ناما، پنجاب ءَ تو جنت جوڑ کنے، گڑا ادا بو بجلی بدے، لعنت شمارا، بجلی بدے، بجلی۔ حق دو تحریک ءِ ڈیمانڈ ایں بجلی۔ اور پدا فوجیاں بار کتگا، مردا داتا، چہ یکیا پوسٹے داتا۔ شما سیاسی مردمیاں۔ پاک آرمی ءَ شفاف طریقہ ءَ لوگ چارتگاں، ہزار ءِ فیصلہ کتا، متنازع کتگے۔ اے فوج ءِ کار چاکلیٹ بار کنگی، سولر بار کنگی، یا مخلوق ءَ لٹ دئیگی، گنڈا گردی۔ ما سیدھا گوشیں، بلوچستان ءِ عوام ءَ گون ما گنڈا گردی قبول نہ کنیں۔ ما ہما روچی کسے ادا کفن بردار، کفن پوش کے جلوس کتا، ما ڈرامہ نہ کتا۔ قسمیں مارا وتی بلوچی غیرت ءَ، ما وتی سرا ندر کنیں پہ قوم ءَ۔ اے قوم او باندا، باندا شما درو تیار ئے دھرنا یا پورٹ ءِ دیما؟ دستا چست کنے۔ آخری ءَ بھی دست چست با۔ او منا امید ایں باندا ہمے ڈولا شما کائیتا اور اشانا پیش دارے کہ ما نی گنڈا گردی برداشت نہ کنیں۔ بلے پرامن، پرامن، ما شمارا ہر وہدا گوشتا، آپا چہ نرم ترین چیز نہیں، بلے آپ کہ ہار کن تلارانی دل بندہ دری، تلارانی دل بندہ دری۔ اشانی کوششیں بلوچ جذباتی بہ بی، تپنگ بزیری ما جنانی، نی اے ما یل داتا، نی ما تئی گورجیگا گریں، جمہوری مزاحمت کریں، تئی گٹا گریں، گٹا۔ ما اے شہرانی توکا مزاحمت کریں وتی مردان۔ ہمے سوب جنگیں، سروں چٹگی ایں، کفن بیڑگی ایں، وطن کٹگی، وطن کٹگی، وطن کٹگی، وطن کٹگی۔ منت وار۔